السلام علیکم۔ اج تساں واسطے اک کھیرے نی بنی ایسی کریم لے کے آئی آں جو تساں نے چہرے اپروں اج کل خاص کر گرمیاں وچ ٹیننگ ختم کرسی، چہرہ وائٹ، برائٹ، ٹائٹ کرسی۔ اور اس تو علاوہ کھیرے کی اس کس طرح استعمال کر سکنے آں، اس کول فائدہ چا سکنے آں۔ اس تو علاوہ تساں واسطے بہت زیادہ ٹپس اینڈ ٹرکس لے کے آئی آں جو کہ سارے گھراں نے کمیں آسان وی کر سکنی ہے اور نالے تساں نا ٹائم بھی اور پیسے نی بھی بچت ہو سکنی ہے۔ بس اگر تساں انہاں کولوں فائدہ چانا چاہنے ہو، انہاں ٹپساں کولوں، تاں تساں ویڈیو آخر تک ضرور تکیے، کیونکہ آخری ٹپ بڑی مزیدار ہونے والی ہے۔ آؤ سٹارٹ کرنے آں اج نی پہلی ٹپ۔ تے اج نی پہلی ٹپ ہے، دھنیا تے اساں گھر لے کے آنے آں، بے شمار دھنیا آنے آں، لیکن کدے کدے اے ہونا ہے کہ اساں انہیں ڈنڈل نہیں چاہینے ہونے، اساں صرف انہاں نے پتے چاہینے ہونے، تے جے چھری نال کٹساں تاں موٹی موٹیاں ڈنڈیاں وی وچ آ جانیاں۔ تے تساں کیا کرنا، اک فورک لے لینا، اس نال اس طرح کر کے تساں اک اک پتا اتار سکنے ہو اور اپنی ہانڈی وچ یوز کر سکنے ہو۔ بالکل آسانی نال اس نال سارے پتے الگ ہو جانے، ڈنڈیاں الگ ہو جانگیاں۔ تاں بہت آسان ٹپ ہے، تساں ضرور آزمائے۔ اگلی ٹپ نی طرف بڑھنے آں۔ اج کل ساونا نے مہینے وچ اساں جیڑا بسکٹاں نا پیکٹ کھولنے آں نا، تاں اگر چند بسکٹ بچ جانا، 10 منٹاں بعد اتنے نرم ہو جانے کہ کھانے نے قابل ہی نہیں رہنے۔ سب تو پہلے تساں اے کرنا ہے کہ جیڑے بسکٹ تساں نے بچ گئے نا، اسی تساں رکھنا ہے شیشے آلے کسے وی کنٹینر وچ، کسے وی برتن وچ، کوئی باٹل وغیرہ تساں کول ہے، تساں اس نے اندر رکھنا ہے۔ نالے تساں اس نے وچ چٹکی اک چینی پا چھوڑنی ہے۔ چینی اس نا ذائقہ وی برقرار رکھسی، نمی وی پیدا نہیں ہون دین لئی، اور نالے تساں جیڑے دوبارہ بسکٹ استعمال کرو گے نا، کرنچی کرنچی ہون گے۔ بس تساں ایئر ٹائٹ کر دینا ہے تاکہ اس نے وچ ہوا بالکل نہ جائے۔ تے جیلے تساں یوز کرو گے نا، بالکل اس طرح فیل ہوسی کہ ہنے تساں پیکٹا وچ کڈ کے استعمال کرنے ہو۔ چیزاں بچانا ضروری ہے، چھوٹیاں چھوٹیاں ٹپاں یوز کر کے چیزاں بچایا کرو، پیسیاں نی بچت وی کریا کرو۔ اتھے تکو اگلی ٹپے وچ میں لیمو نے جیڑا نا چھلکے لانی پیاں۔ اس ٹپ وچ اسیں صرف لیمو نے چھلکے چاہینے، اسیں لیمو نہیں چاہینا۔ تسیں پتہ ہے کہ لیمو جیڑا ہے، اے کتنی کلیننگ واسطے استعمال ہونا، ہر جگہ پر لیمو نا استعمال ہے، لیکن اج اک لیمو نا چھلکا میں لیا، تساں چاہو تو زیادہ وی لے سکنے ہو۔ اس تو بعد اسی میں کیا کرساں، پلیٹا وچ با کے میں اوون نے اندر رکھ چھوڑساں، کیاں کہ اے تکو اساں نا کتنا زیادہ اوون گندا ہونا ہے، آئل، چاول گرم کرنے آں، سالن، اس نی چھٹکاں وغیرہ پے کے پلیٹ وی گندی ہو جانی ہے، تے نالے اوون سارا گندا ہو جانا۔ کپڑے نال اگر اساں اسی صاف کرساں تاں بہت زیادہ ٹائم وی لگنا، لیکن پھر وی صحیح کلیننگ نہیں ہونی۔ تے تساں کیا کرنا، جیڑا پلیٹا وچ لیمو نے چھلکے تساں باہر نا، او لے کے تساں اوون نے اندر رکھ کے نا بس پوری پلیٹ اوون ہی بند کر چھوڑو۔ اس تو بعد تساں چند سیکنڈ واسطے اوون ہی چلا چھوڑو گے۔ اوون نے چلانے تھی بعد تساں تکسو کہ کتنی جلدی اس اوون نے اندر کافی پسینہ کٹھا ہو جائے گا۔ جیلے پسینہ کٹھا ہوئے گا نا، ساری میل کچیل گھل جائے گی۔ پھر تساں کوئی وی کپڑا، کوئی وی کچن ٹاول، کوئی وی ٹشو پیپر، جو چیز وی تساں کول موجود ہے، اس نال تساں صرف اک دفعہ پونچھا لا چھوڑسو۔ بس زیادہ رگڑنا نہیں، بس اک اک دفعہ جیڑا تساں پونچھا لاؤ گے نا، تساں نے اوون نے اندر جیڑی وی میل کچیل ہوسی، جیڑا وی آئل ہوسی، گریسی ہوسی، جو چیز وی ڈلی ہوسی، اک دم صاف ہو جائے گی، نہ کہ اندروں بلکہ باہروں وی چمکنا شروع ہو جائے گا۔ تے بہت جلدی اساں نے کم اس طرح ختم ہو سکنے۔ اے تکو بالکل پلیٹ وی صاف ہو گئی اور اوون وی بالکل صاف ہو گیا۔ جیڑے کم اساں گھنٹے لا کے کرنے آں نا، منٹاں وچ اساں نی ٹپاں وچ تساں مل سکنے ہیں۔ تے اس وجہ تو تساں بار بار آخنے آں وی ویڈیو کی آخر تک ضرور تکیا کرو، کوئی اک ٹپ وی تساں پسند آ جائے تے اک لائک تے بننا ہی ہے، بہت محنتاں نال تساں واسطے ویڈیو بنانے آں۔ تے آؤ تکو اگلی ویڈیو۔ اگلی اے ٹپ ہے کہ اے اس طرح نے ڈرائی فروٹس اساں گھر لے کے ضرور آونے آں، لیکن ہونا کیا ہے، ڈبے وچ اساں با تے چھوڑنے آں، لیکن جیلے بار بار کڈنے استعمال کرنے آں تے ڈبے وچ پے جانی ہے ہوا، تے جس وجہ تھوڑی چیزاں نرم ہو جانیاں۔ تے اس نے وچ وی تساں کیا کرنا ہے، تساں اک ادھی جی بک بھرنی ہے بھر کے، تے باداماں نے اندر یا اس طرح دیاں چیزاں جیڑیاں وی ڈرائی فروٹس ہیں، انہاں وچ تساں چینی با چھوڑنی ہے۔ انہاں نا ذائقہ وی برقرار رہسی، تے نالے اک اے بالکل نرم نہیں ہون لے، تساں آرامے نال انہیں یوز کر سکنے ہو۔ ورنہ اج کل نے مہینے وچ اگر تساں اس طرح احتیاطی تدابیر نہ کرسو تے چیزاں بہت خراب ہو جانیاں، پھر استعمال نے قابل بالکل وی نہیں رہنیاں۔ تے اے نا شاندار جی ٹپ، آؤ اگلی ٹپ تکنے آں۔ ایہہ جیاں بوتلاں پانی آلیاں تاں ساڑے کول ہونیاں ہی ہن، لیکن کیا ہونا ہے کہ اساں کول نہ تو ڈسپنسر ہونا، نہ انہیں بوتلاں نا کوئی سٹینڈ ہونا ہے۔ جیلے اساں کتے کلیاں پانی چاہینا ہووے، کوئی مرد گھر نہ ہووے، تاں اساں کیا کرنے آں، بوتلاں چھک چھک کے پانی گلاساں چ بانے آں۔ پہلے تاں اساں کول بوتل ہلنی ہی نہیں، جے اگر اساں پانی بانے نی کوشش وی کرساں تاں سارا فرش گندا ہو جائے گا، ساڑے واسطے کم کھل جائے گا۔ پھر اساں فرش صاف کراں تاں پانی نی جیڑی پیاس ہونی ہے نا، پیاس نی اساں یاد ہی نہیں رہنی۔ تے تساں کیا کرنا، اک بوتل لے لینی ہے، اے جیڑی بوتل پانی آلی ہونی ہے چھوٹی، اسی لے کے چنگے طریقے نال صاف سوف کرنا، کرنے تھی بعد چھری نال اپروں پیپر اس نال لا چھوڑنا تساں۔ پھر درمیان وچ اسی تساں چھوٹا جیا کٹ لا اڑنا دائرے وچ۔ اگر تساں سمجھ نہیں آونی نا، تساں پینے نال دائرہ ڈرا وی کر سکنے ہو۔ کرنے تھی بعد، کٹ لانے تھی بعد تساں کیا کرنا ہے، اس بوتلا ہی لے کے نا، جس طرح تساں ویڈیو وچ تکنے پے ہو، بڑی بوتل جیڑی پانیاں نی بھری ہے نا، اے سوراخ اس نے اوپر اس طرح رکھ چھوڑنی ہے۔ ٹھیک ہے، ہن تساں نا کم بالکل آسان ہو گیا۔ تساں الٹی کر کے جلے پانی باہو گے نا، تساں پانی تھلے نہیں ڈلے گا، جتنا پانی تساں چاہینا ہوسی نا، اتنا تساں نا گلاسے وچ جائے گا۔ تے اے نا، اے وی مزیدار جی ٹپ، امید کرنی آں اے وی تساں پسند آئی ہوسی۔ تے آؤ تکنے آں اگلی شاندار جی ٹپ تساں واسطے کیڑی ہے۔ اج اساں کھیرے نی ایک ایسی کریم بنانی ہے نا کہ جیڑی تساں نے بہت سارے مسائل حل کر چھوڑسی، کیونکہ کھیرا سکن کی فریش رکھنا ہے، ہائیڈریٹ رکھنا ہے اور سکن کی کولنگ پراپرٹیز جیڑیاں ہونیاں ن، او دینا ہے، سکن کی سموتھ رکھنا ہے اور صاف ستھرا رکھنا ہے۔ تے کھیرے نی ایک کریم بہت آسانی نال اساں بنا سکنے آں۔ اس نے واسطے تساں اک کھیرا چاہینا، بلکہ ادھا کھیرا ہی تساں کول اگر ہے نا، ادھا تساں کھا چھوڑیا، او وی تساں ضائع نہیں کرنا۔ کھیرے ہی اچھی طرح نال دھو کے تساں صاف کر لینا ہے۔ اس تو بعد تساں کیا کرنا ہے کہ اسی کٹنا ہے۔ اس نے اوپر جیڑے چھلکا تساں نہیں اتارنا، بس تساں صرف اسی کٹنا ہے چھلکے سمیت۔ فرنٹ اپروں تے بیک اپر جیڑی ہونی ہے نا، او تساں اسی ریموو کر چھوڑنا ہے۔ اس تو بعد تساں کیا کرنا ہے کہ اس کھیرے چنگے طریقے نال اساں جوس کڈنا۔ جوس کڈنے واسطے آسان طریقہ اے ہے کہ تساں کول اگر گریٹر ہے نا، تساں اس نی مدد نال اسی گریٹ کرو، لیکن اگر تساں کول گریٹر نہیں موجود تے تساں کیا کرنا ہے، لنگڑی وچ باہ کے نا اسی کٹ کے پانی وی کڈ سکنے ہو۔ یعنی کہ بہت آسان طریقے نال جیڑی چیز تساں اے آسان لگا، جس طرح تساں اس نا پانی آسانی نال کڈ سکنے ہو نا، تساں او کم کرنا۔ تے آؤ سب تو پہلے اس نا اساں چنگے طریقے نال جوس کڈنے آں، پانی کڈنے آں، پھر اساں ایسی ریمیڈی بناساں کہ جس نے استعمال نال تساں مہنگیاں مہنگیاں کریماں کی بائے بائے آکھسو۔ تساں یقین کرو کہ اج نے مہنگائی نے دور وچ جدوں اساں گھر اچ چھوٹے چھوٹے ٹوٹکے کرنے آں نا، تاں اساں فائدہ وی پہنچنا ہے، چاہے تھوڑا لیٹ ہوم ریمیڈیز نال فائدہ پہنچنا ہے، لیکن لانگ ٹائم واسطے پہنچنا ہے۔ اے جیڑیاں تھرڈ کلاس کریماں لا کے اساں اپنیاں سکناں پتلیاں کرنے آں نا، انہاں کولوں تساں جان چھڑاؤ اور ایہہ جے کم تساں کرو تے یقین کرو، اے جیڑے مہنگے مہنگے فیشل تے پارلر وچ جا جا کے اساں اپنا وقت ضائع کرنے آں نا، اس کولوں بچ جانگے۔ تے اتھے میں اے جیڑا اسی گریٹ کر چھوڑیا۔ ہن تساں کیا کرنا، اگلا کم تساں اے کرنا کہ اک ہور تساں کوئی باؤل لے لینا ہے، اس نے وچ اسی تساں نچوڑنا ہے۔ بہتر طریقہ اے ہے کہ تساں کوئی وائٹ کلر نے ململ نا کپڑا لے لوو، اس نا اوپر رکھ کے تساں اس نا جوس کڈو۔ ادروائز اگر تساں کول کوئی سٹرینر ہے، کوئی چاہ آلا پونا ہے، تساں اس نال وی پن سکنے ہو، لیکن اگر کپڑے نی مدد نال تساں کڈسو نا، بہت اچھے طریقے نال اس نا جوس تساں بہت آرام نال کڈ سکنے ہو۔ تاں آؤ پہلے اس نا اساں جوس کڈنے آں چنگے طریقے نال، پھر اساں کریم تیار کرساں۔ تے اے تکو کپڑے نال جیڑا میں کڈن لئی آں نا، دبا دبا کے بالکل سارا جوس اس نا نکل جائے گا، اک ذرا وی باقی نہیں بچے گا۔ اے دیسی طریقے نال جیڑا اساں اے ہوم ریمیڈیز بنانے آں نا، یقین کرو او بہت افیکٹو وی ہونیاں۔ بے شک مارکیٹ وچ وی، یوٹیوب نے اوپر ہزاروں طریقے آ گئے، لیکن میری اے کوشش ہے کہ تساں بہت آسان طریقے نال دساں، تاکہ بالکل اک گھریلو انداز نال تساں کریم تیار کر سکو اور گھرے وچ موجود چیزاں نال تیار کر سکو۔ تے تکو کتنا سوہنا پانی اساں کڈ چھوڑیا کھیرے نا۔ ہن اساں اس نے وچ اگے جیڑیاں چیزاں پاؤنیاں، او وی اساں کچن نے اندر موجود ہن، کوئی اساں باہر نہیں جانا۔ تساں کیا کرنا، اک ہور شیشے یا پلاسٹک نا کوئی وی باؤل لے لینا اور اس نے وچ حسب ضرورت اس کھیرے نا پانی لے لینا۔ 2 چمچ لوو، تے کوانٹٹی نا تساں حساب برابر رکھنا، دو لوو یا اک لوو، اک دفعہ تساں یوز کرنے سے لوو یا تساں سٹور کرو، تساں نی مرضی ہے۔ اگلی چیز جیڑی اساں اس وچ یوز کرساں، او ایلوویرا جیل ہے۔ مارکیٹ نی ایلوویرا جیل تساں یوز کرو اگر تساں سٹور کرنا ہے۔ بہتر اے ہے کہ تساں فریش بنا کے یوز کرو، گھرا نی ایلوویرا جیل یوز کرو، کیونکہ میں سٹور کرنا، اس وجہ تو میں مارکیٹ نی ایلوویرا جیل لینی آں۔ جتنی کوانٹٹی وچ اساں کھیرے نا پانی لیا سی، اتنا ہی اساں لینی ہے ایلوویرا جیل وی، ٹھیک ہے۔ اے کوانٹٹی نا تساں حساب ضرور رکھنا۔ اس تو بعد تساں کیا کرنا ہے، کسے وی چمچ نال، کوئی برش، جو چیز وی تساں نی ہے پھینٹے پھونٹے لانے واسطے، چنگے طریقے نال اسی تساں پھینٹو، تاکہ بالکل اک کریمی فارم وچ آ جائے۔ یعنی جیڑا ایلوویرا ہے نا، او اتنا اس نے وچ مکس ہو جائے کہ کھیرے نے پانیاں وچ ایلوویرا بہت اچھے طریقے نال مکس ہو جائے۔ تے پہلے اساں انہیں چنگے طریقے نال مکس کرنے آں، پھر بڑھنے آں اساں اگلی چیز نے وچ ایڈ کرساں۔ ہن تساں تکو، تساں کول گھرے وچ اے کھوپے نا تیل تاں ہونا ہی ہونا ہے۔ تے کھوپے نا تیل اساں زیادہ نہیں لینا، بلکہ اساں چند ڈراپس لینے تاکہ اساں نی سکن بہت زیادہ ہائیڈریٹ رہے، ڈرائی نہ ہوئے۔ اس وجہ توں چند قطرے تساں اس نے وچ بائی نے کھوپے نے تیلے نے، اور پھر تین تریاں چیزاں ہی تساں بہت چنگے طریقے نال مکس کرنا، اتنا مکس کرنا کہ یکجان ہو جان۔ ٹھیک ہے، بس اتنی چیز تساں کرنی ہے۔ اور اس تو بعد صرف اک چیز ہور اساں اس وچ بانے آں، اور وہ او کیا چیز ہوسی؟ وٹامن ای نے کیپسول تساں با چھوڑنے۔ سوری، میں شاید شوٹ کرنا بھول گئی ہاں، لیکن میں او وی بائے سن۔ ہن تکو اے کریم بالکل اتنی زیادہ کریمی بن گئی ہے کہ بالکل جس طرح عام مارکیٹ نی کریم ہونی ہے نا، بالکل اوہے جی بن گئی ہے۔ ہن تساں کیا کرنا، اگر تاں تساں اسی سٹور کرنے ہو، کوئی وی تساں اس طرح نی ڈبی شبی ہے تساں کول، یا جیڑی چیز ہے جس نے وچ تساں بانا چاہنے ہو، اس نے وچ تساں اسی سٹور کرنا ہے۔ بالکل اسی تھکنیس تساں تک کنو کتنی زیادہ ہے، بالکل کریمی فارم نی ہے۔ تساں میں با کے وی دسنی آں، ساری اساں اس نے وی با چھوڑساں۔ اے تساں 7 دناں واسطے سٹور کر سکنے ہو، لیکن بہتر اے ہے کہ تساں فریش استعمال کرو۔ اگر تساں کوئی جاب کرنے ہو یا بچے آلی ماماں جیڑیاں او بالکل وی روز نہیں بنا سکنیاں، تاں بس تساں اے لینا، اپنے چہرے نے اوپر چنگے طریقے نال اسی لانا، راتی لا کے تساں سیں رہو۔ یقین منو کہ چند دناں نے استعمال وچ، کچھ دناں نے استعمال وچ تو بعد تساں پہلے دن وی تکو واضح فرق ہوسی۔ تساں اچھے طریقے نال جتھے جتھے تساں ٹیننگ ہے، پیراں پر، ہتھاں پر، منہ پر، گلے پر، جتھے جتھے تس چاہو اسی اپلائی کرو۔ تے اگر تساں اوور نائٹ نہ وی رکھنا چاہنے تاں تساں صرف اسی 20 منٹ وی اپنی سکن پر لاؤ نا، تساں ایسا واضح فرق اور اتنی ٹھنڈا ٹھنڈا تساں اپنی سکن پر فیل ہوسی کہ اج کل گرمی وی جیڑے پسینے نکل جانے ہن، سکن اچانک ڈرائی ہو جانی ہے، تاں اس کولوں تساں جان چھٹ جائے گی۔ تساں اے چند دن تکنے تھی بعد تساں تکسو تساں نی سکن جیسے ریپیئر ہونا شروع ہو گئی ہے۔ جس طرح پتلی سکن ہونی ہے نا، پتلی سکن تو تساں فیل ہوسی کہ تساں سکن ہیلدی ہونا شروع ہو گئی ہے۔ تو تساں اک دفعہ ماڑے آخنے پر اے بنا کے رکھو، سٹور کرو، اس تو بعد ٹھنڈی ٹھنڈی تساں اپنے فیس پر اپلائی کرو تے تساں ایسے رزلٹس ملسن کہ تساں ساریاں کریماں چھوڑ دیسو۔ امید کرنی ہے اے ٹپ تساں پسند آئی ہوسی، تساں ضرور ٹرائی کرنا ہے۔ انشاءاللہ نئی ٹپ نال تساں نی خدمت وچ فیر حاضر ہوساں۔ می دیو اجازت، اپنا اور اپنے پیاریاں نا ڈھیر سارا خیال رکھے۔ اللہ حافظ۔